السلام عليكم ورحمة الله وبركاته. ഖബറിലേക്ക് ഒരു കൂട്ടുകാരനെ വിശേഷിപ്പിച്ച ഹദ്ദാദ് ഖതീബ് അതിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്നും ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا
يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارد الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارد الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارد الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم أستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علبي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة
ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبوس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരെല്ലാമുണ്ട് അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ എല്ലാം സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ഹദ്ദാദ് റാത്തീബിലെ ഓരോ അദ്കാർ കൂടെ ബർക്കത്ത് കൊണ്ടും ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്ത സഹോദരിമാരുണ്ട്. ഉപ്പാക്ക് സുഖമില്ല, സീരിയസ് ആണെന്ന് അറിയിച്ചവരുണ്ട്. പ്രിയപ്പെട്ട എൻ്റെ ഉമ്മാക്കും അല്പം ക്ഷീണമുണ്ട്. അതുപോലെ വയസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് പങ്കെടുക്കുന്നവരുടെ മാതാപിതാക്കൾക്ക് രോഗശൈലിയിൽ കഴിയുന്നവരുണ്ട്. അദ്കാറുടെയൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നൽകുമാറാകട്ടെ. അതുപോലെ മക്കളില്ലാതെ വിഷമം പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈറായ മക്കളെ പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ബുർദയിലെ ഒന്നാമത്തെ ഫസലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലാൻ പോകുന്നത്. വിസ ടൈം അതെ അഫ്സൽ എല്ലാ മനുഷ്യരും പങ്കെടുക്കുന്ന ഒരു സഹോദരനാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അദ്കാറുകളുടെയും മഹാന്മാരുടെയും ബദരീങ്ങളുടെയും ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് എത്രയും പെട്ടെന്ന് ആ വിസ അടിച്ചു കിട്ടാൻ എന്ത് തടസ്സങ്ങളുണ്ടെങ്കിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അതെല്ലാം നീക്കി എത്രയും പെട്ടെന്ന് എളുപ്പമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم آمن تذكري جيران بذي سلامي وزجت دمعا جرى من مقلة بدمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أم حبت الريح من تلقاء كظيمتي وأومض البرق في الماء من إمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك
بالخلق كلهم فما لعينيك إن قلت كفوفها متى وما لقلبك إن قلت استافق يهيمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أيحسب صبؤا أن الحب منكتم ما بين منسجم منه ومغترم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الهوى لم ترق دمعا على قال لي ولا أرق تالي ذكر الباني والعالم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فكيف تنكر حبا بعدما شهدت به عليك عود للدمع والسقم وأثبت الوجد خاطي عبرة وونا مثل البهار على خطيك والعالم نعم سرى طيف من أهوى فأرقني والحب يعترض لذاتي بالعالم نعم سرى طيف من أهوى فأرقني والحب يعترض لذات بالألم ഈ വരി ഇശാസ്കാരം കഴിഞ്ഞതിന് ശേഷം ഉറങ്ങുന്ന സമയത്ത് ഉറങ്ങാൻ പോകുന്നു. ഇശാസ്കാരം കഴിഞ്ഞ് നമ്മുടെ അദ്കാറുകളും എല്ലാം കഴിഞ്ഞതിന് ശേഷം ഉറക്കം വരുന്നത് വരെ ആത്മാർത്ഥമായി ഉളവോടുകൂടി ഈ ഒരു വരി ഉറക്കം വരുന്നത് വരെ ചൊല്ലി ചൊല്ലി ഉറങ്ങുകയാണെങ്കിൽ ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സ്വപ്നത്തിൽ കാണാൻ പറ്റുന്ന മഹാന്മാരായ മഹത്തുക്കളായ ആളുകളെ പഠിപ്പിച്ചിട്ടുള്ളതാണ്. അപ്പോൾ ആവശ്യമുള്ളവരുടെ നോട്ട് ചെയ്ത് വെച്ചോളൂ. ഇശാസ്കാരം കഴിഞ്ഞതിന് ശേഷം നമ്മളത് ഔറാദുകളൊക്കെ കഴിഞ്ഞ് ഉറങ്ങാൻ ഇതാവുന്ന സമയത്ത് ഉറക്കം വരുന്നത് വരെ ഈ ഒരു വരി نعم سرى طيف من أهوى فأرقني والحب يعترض لذاتي بالآلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا لائمي في الهوى العذري معذرة مني إليك ولو أنصفت لم تلومي عادتك حالنا سري بمستتيري عن البشاة ولا
دائي بمنحسمي محلت للنصح لكن لست أسمعه إن المحب عن العذال في صمامي إني اتهمت نصيح الشيب في عذلي والشيب أبعد في نصح عن التهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حسن المقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك للخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه പെട്ടെന്ന് ദുആ ചെയ്ത് അവസാനിപ്പിക്കാം. ഡ്യൂട്ടിക്ക് സമയം കൂടെ ചൊല്ലാൻ എനിക്ക് നിങ്ങളവിടെ ചൊല്ലുന്ന ശബ്ദം എനിക്ക് ഇങ്ങോട്ട് കേൾക്കൂല. അതാണ് ഞാൻ മൈക്ക് മ്യൂട്ട് ചെയ്യുന്നത്. എൻ്റെ മോന് الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما حللناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم اللهم اجعل توفيق رفيقنا وصراط المستقيم طريقنا وأوصلنا إلى خير مقاصدنا وتب علينا إنك أنت التواب الرحيم
റഹ്മനായ രാജ സയ്യിദായ മാലിക്കുൽ ജബ്ബാറായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ് ഞങ്ങൾ ചൊല്ലി ഹദ്ദാദു റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായ എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാ മിസ്ൽ സവാബിനെ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് മറ്റ് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു അതുപോലെ മിസ്ൽ പങ്കെടുക്കുന്നവർ ഇതിനു വേണ്ടി ആത്മാർത്ഥമായി സഹകരിക്കുന്നവർ ലൈക്ക് ചെയ്യുന്നവർ ഷെയർ ചെയ്യുന്നവർ പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നവർ ശാരീരിക മാനസികമായി സഹകരിക്കുന്നവർ പങ്കെടുക്കുന്നവര് ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ ആരെല്ലാം മൺമറിഞ്ഞു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും അവരിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ മിസ്ല് സവാബ് നീ എത്തിക്കണ റഹ്മാനെ. ആ കബറുകളൊക്കെ നീ സന്തോഷമാക്കണ റഹ്മാനെ. കബറ് നീ വിശാലമാക്കണ റഹ്മാനെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണ റഹ്മാനെ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും കബറിൽ നൽകണ റഹ്മാനെ. ജീവിതത്തിൽ എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങൾ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദിന്റെയും ബുർദൊക്കെ ചൊല്ലി ഹദിയ ചെയ്തതിന്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ പാപങ്ങളും നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. സർവ്വ പാപങ്ങൾ നീ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ വരെ ഞങ്ങളൊക്കെ നാളെ മുത്തുനബിയോടൊപ്പം നീ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്, മക്കളുടെ കാര്യങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്, വിസംബന്ധമായി പറഞ്ഞവരുണ്ട്, മക്കളില്ലാത്തവര് പറഞ്ഞവരുണ്ട്, ശാരീരികമായ അസ്വസ്ഥത പറഞ്ഞവരുണ്ട്, സ്കിൻ കംപ്ലൈന്റ് പറഞ്ഞവര്, ക്യാൻസർ ബാധിച്ചവര്, ഡയാലിസിസ് ചെയ്യുന്നവര്, അങ്ങനെ ഒരുപാട് വിഷമങ്ങൾ പറഞ്ഞ സഹോദരന്മാര് സഹോദരിമാര് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹുവേ ഇവിടെ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണ റഹ്മാനെ. ഉപ്പാക്ക് സുഖമില്ലാതെ പറഞ്ഞവരുണ്ട്, സീരിയസ് ആണെന്ന് പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹുവേ നീ ശിഫ നൽകണ റഹ്മാനെ. ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ പ്രദാനം ചെയ്യണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ രോഗശമനം നൽകണ റഹ്മാനെ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണ റഹ്മാനെ. പ്രഷറും പ്രമേയം കൊളസ്ട്രോളും വേദനകളും തരിപ്പുകളും എല്ലാം നീ മാറ്റിക്കൊടുക്കണ റഹ്മാനെ. ഹദ്ദാദ് റാത്തീബിൽ ഓരോ അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് മൈസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും ഇവളുമായി ബന്ധപ്പെട്ട ആരെല്ലാം ഉണ്ട് എല്ലാവരുടെയും രോഗം നീ ശിഫ നൽകണ റഹ്മാനെ. എല്ലാവരുടെയും രോഗത്തിന് നീ ശമനം നൽകണ റഹ്മാനെ. പെട്ടെന്നുള്ള മരണത്തെ തൊട്ട് അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണ റഹ്മാനെ. എല്ലാവിധ ആഫത്ത് മുസീബത്ത് അടങ്ങേറുകളെ തൊട്ട് വലിയ കാവൽ നൽകണ റഹ്മാനെ. കണ്ണീറിനെ തൊട്ട് നവേറിനെ തൊട്ട് സുഹൃനെ തൊട്ട് പൈശാചികമായ ഷർറുകളെ തൊട്ട് ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന് പൈശാചികമായ ഷർറുകളിൽ നിന്ന് സൂയാലുക്കട നിന്ന് ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്ന് മറ്റെല്ലാ മുസീബത്തുകളിൽ നിന്നും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരും നീ കാക്കണ റഹ്മാനെ. ജോലിയില്ലാത്ത പ്രയാസം പറഞ്ഞ ജോലിയിൽ പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹുവേ ഖൈറ് നീ പ്രദാനം ചെയ്യണ റഹ്മാനെ. ഖൈറായ എല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ജോലിയിലെ ഇൽമിലെ കുടുംബജീവിതത്തിലെ സമയങ്ങളിലെ ദാമ്പത്യ ജീവിതത്തിലെ സമയങ്ങളിലെ വീടുകളിൽ കച്ചവട സ്ഥാപനത്തിലെ സർവ്വ മേഖലകളിലും റബ്ബേ നീ ഖൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റി തരണ റഹ്മാനെ. നിന്റെ റഹ്മത്തിന്റെ നോട്ടം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണ റഹ്മാനെ. നിന്റെ കാരുണ്യം ഞങ്ങൾക്ക് ധാരാളം നൽകണ റഹ്മാനെ. അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യവും പരസ്യവുമായി ചെറുതും വലുതുമായി നിരവധി തെറ്റുകുറ്റങ്ങൾ ചെയ്തു പോയ പാപികളാണ്, ദോഷികളാണ്. അല്ലാഹുവേ സർവ്വ ദോഷങ്ങളും അദ്കാറുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണ റഹ്മാനെ. ഹിസാബില്ലാതെ നരകം തൊടാതെ സ്വർഗത്തിലെത്തുന്ന വിവാഹത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണ റഹ്മാനെ. അറ്റാക്കിനെ തൊട്ട് നീ കാക്കണ റഹ്മാനെ. കീറി മുറിക്കുന്ന ഓപ്പറേഷൻ ചെയ്യുന്ന പോസ്റ്റ്മോർട്ടം ചെയ്യുന്നതിനൊക്കെ തൊട്ട് നീ കാക്കണ റഹ്മാനെ. മരണം ഹൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. ആഖിബത്ത് നന്നാക്കി തരണ റഹ്മാനെ. ഈമാൻ ഇസ്ലാമത്താക്കി തരണ റഹ്മാനെ. ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്ത മുഴുവൻ ആളുകളുടെയും എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദ് കൊണ്ടൊക്കെ നീ സാധിപ്പിച്ചു കൊടുക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മനസ്സിന്റെ വേദനകളിൽ മാറ്റിത്തരണ റഹ്മാനെ. ടെൻഷനുകളിൽ മാറ്റിത്തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ കിബ്റില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണ റഹ്മാനെ. മനസ്സിൽ അലട്ടുന്ന പുകയുന്ന എന്തെല്ലാം വിഷമങ്ങളുണ്ടോ, പ്രയാസങ്ങളുണ്ടോ, ദുഃഖങ്ങളുണ്ടോ, സങ്കടങ്ങളുണ്ടോ അതൊക്കെ നീ മാറ്റിത്തരണ റഹ്മാനെ. اللهم ربنا لا تزغ قلوبنا بعد
إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم هب لنا ما وهبته لعبادك الصالحين اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اللهم ربنا اغفر لنا ولإخوان اللهم ربنا اغفر لنا ولإخوان الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك أنت رؤوف رحيم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم رب ارحمهما كما ربياني صغيرا اللهم وإلى حضرة أرواح آبائنا وأمهاتنا ومشائخنا وأساتذتنا وإخواننا وأخواتنا وجدنا وجداتنا وعمنا وعماتنا وخالنا وخالاتنا وأنبات أقاربنا خاصة وأنبات المسلمين عامة إنك على كل شيء قدير اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنة ولا تجعل قبورنا اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنة ولا تجعل قبورنا وقبورهم حفرة من حفرة النيران اللهم اجمع بيننا وبينه في دار جناتك النعيم مع الذين أنعمت عليهم من الصديقين والشهداء والصالحين اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقاضي الحاجات آمين برحمتك يا أرحم الراحمين صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർക്കും അതുപോലെ ധാരാളമായി ലൈക്ക് ചെയ്തുകൊണ്ട് മജ്‌ലിസിനെ ധന്യമാക്കിയവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകിയവർ, ആത്മാർത്ഥമായി പങ്കെടുത്ത് മജ്‌ലിസ് മറ്റുള്ളവർക്ക് എത്തിച്ചവർ അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. ഓടൊക്കെ മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം അല്ലാഹ്. വിഷമങ്ങൾ പ്രയാസങ്ങൾ തീർത്തു കൊടുക്കണം റഹ്മാനെ. അർഹമായ പ്രതിഫലം റബ്ബേ ഈ ലോകത്തും നീ നൽകണം റഹ്മാനെ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക്. ഇൻഷാല്ലാഹ് സമയമായി. എല്ലാവരോടും ഊസിക്കും ദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.